شيخ اياز صاحب جا ڪجهه غزل آهن، دل چئي ٿي شيئر ڪجن. جا خدا کان نه ٿي جا نه امڪان ۾، جا خدا کان نه ٿي جا نه امڪان ۾، ڪالهه کان ڳالهه آهي سا انسان ۾. آئون زنجير پائي به آزاد هان، آئون زنجير پائي به آزاد هان، تون ته ظالم سدا آهين زندان ۾. رات نانگڻ به آ، رات جوڳڻ به آ. رات نانگڻ به آ، رات جوڳڻ به آ. رک جٽائون انهيء جون سدا ڌيان ۾. مون نه ڄاتو هيو چنڊ چارڻ به آ. مون نه ڄاتو هيو چنڊ چارڻ به آ. چاندني راڳ آ رات سنسان ۾. هو ته مون کي چتا تي وٺي ٿي ويا. هو ته مون کي چتا تي وٺي ٿي ويا. مينهن برسي پيو ڪالهه شمشان ۾. بادلو بادلو ڪجهه ته برسي وڃو. بادلو بادلو ڪجهه ته برسي وڃو. رات ترسي وڃو هن بيابان ۾. عشق تنهنجو اياز آهي انسان سان. عشق تنهنجو اياز آهي انسان سان. هو چون ٿا ته تون ناهين ايمان ۾. سبحان الله. جا خدا کان نه ٿي، جا خدا کان نه ٿي، جا نه امڪان ۾. ڪالهه کان ڳالهه سا آهي انسان ۾. هڪڙو ٻيو غزل آ. ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. املتاس جو وڻ جيڪو چمڪڻيء جو وڻ به آ. ٿي املتاس تان، مون کي انگريزي به ان جو باٽنيڪل نالو به ٿو اچي، ڪيسوا فسٽولا چوندا آهن، مان ڪيسيا فسٽولا، املتاس. ڊگهيون ڊگهيون ان ۾ اهي چمڪڻيون ٿينديون آهن، سڪجي وينديون ته وڄنديون آهن، ۽ جڏهن پهريان وڻ سائو هوندو آهي، جڏهن پچي راس ٿيندو آهي ته پيلو ٿي ويندو آهي. ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري، هو پري آ پري، پري آ پري. مور جا پر ته مون کي ڏنا ٿي ميان، مور جا پر ته مون کي ڏنا ٿي ميان، ناچ مون کان نه ٿئي، ريت پيئي وري. مڌ ڪهڙو به آهي، ڪلا لوڏيو. مڌ ڪهڙو به آ، مڌ ڪهڙو به آهي، ڪلا لوڏيو. رات گهنگهور آ، ڪيئن به ٽاڻو ٽري، ٻاڻ ڪيئي گٿا، پر نه چارڻ ٿڪو. ڪمال آ نه. ها تير مٿان تير آ ۽ هو مڙئي ڪونه ٿو. ٻاڻ ڪيئي گٿا، پر نه چارڻ ٿڪو. ٻنگ ٻيهر ڇڪي، وري ڪمان کي ٻيهر ڇڪي. ٻنگ ٻيهر ڇڪي، چنگ چوريو چري. جيء هو يا جهڳو، آه. جيء هو يا جهڳو، داء پنهنجو لڳو. جيت ڇا، هار ڇا، ڪير پٺتي وري. سر به تنهنجو ميان، سر به تنهنجو ميان. ٻيجل واري ڪار هي آهي سائين. سر به تنهنجو ميان، سر به تنهنجو ميان. ڪنڌ توکان سوا ڪير تو لئه ڌري. پاڻ کي ئي مرڻو آ. مينهن جي رات ڪاٽي وڃو اوٺيو. مينهن جي رات ڪاٽي وڃو اوٺيو. مانڙي ٿي پچي، باهڙي ٿي ٻري. آء رابيل مرجهائي جن ٿا پيا. آء رابيل مرجهائي جن ٿا پيا. ڪا سڳنڌ آهي جنهن جي نه تو بن سري. ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. اي اياز ۽ ٿرا تو ته پايل ٻڌي. اي اياز ۽ ٿرا تو ته پايل ٻڌي. پير سوچي ته رک در تتي ٿي ڌري. ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري. هو پري آ پري، هو پري آ پري. واه واه. هڪڙو سائين ٻيو به غزل آ. واه سائين واه. ٿو جلي هي جبل لوء هوريان ته هل. واه سائين واه. ٿو جلي هي جبل لوء هوريان ته هل. پنڌ پنهنجو پري ڏينهن آهي تتل. سج تارا ڪڍي واء ور ور وڍي. سج تارا ڪڍي واء ور ور وڍي. برس ڪيهون ڪري اي ڇمر ڪر نه ڇل. ڪو پکيء جو نه پر ٿو ٻري کير ٿر. ڪو پکيء جو نه پر ٿو ٻري کير ٿر. ڇپ جي ڇانو ۾ ڪير آهي ستل. ٿو جلي هي جبل لوء هوريان ته هل. واء واريء مٿان ٿو وراڪا ڏي. واء واريء مٿان ٿو وراڪا ڏي. ڇو اڏاڻو تتر ڪا ترائي نه تل. اي اياز ته ڏس پير پنهنجا پيٿون. اي اياز اڄ ته ڏس پير پنهنجا پيٿون. ڪا گهڙي ساهه پٽ آ پري هو پنهل. ٿو جلي هي جبل لوء هوريان ته هل. واه سائين واه. ۽ هڪڙو ٻيو به آهي غزل. ها سائين ها ٻڌايو ٻڌايو. نه موٽو گهڙيء لاء گهاٽو ڏئي. واه واه. نه موٽو گهڙيء لاء گهاٽو ڏئي، ڪلالو وڃو مڌ ماٽو ڏئي. اڏيء کي ڏٺوئي ڪيتري پيار سان. واه واه. اڏيء کي ڏٺوئي ڪيتري پيار سان. اسان کي اڀو اوچ ڳاٽو ڏئي. اسان جو ڳاٽو اڏيء هيٺان رکي ڪري پيار سان ڏسي پيو ان کي. مٿان رات ڪاري اسونهان اسان. مٿان رات ڪاري اسونهان اسان. ڇڏي ڇو وئين تون ٻيواٽو ڏئي. اتر اڄ ته ڪيهون ڪري ٿو وسي. اتر اڄ ته ڪيهون ڪري ٿو وسي. ويو سيء ڏاڍو سياٽو ڏئي. ۽ آخري جو هن جو مطلع مقطع ائين نه مقطع. بغاوت ڀريا گيت ڳائي اياز. بغاوت ڀريا گيت ڳائي اياز. چريء کي وئين ڪو چپاٽو ڏئي. نه موٽو گهڙيء لاء گهاٽو ڏئي. ڪلالو وڃو مڌ ماٽو ڏئي. ۽ آخري غزل ٿو ٻڌايان. ها سائين واه واه. هيء هرکر رين بسيرن جي. هيء هرکر رين بسيرن جي. ٿي ويندي ساک سويرن جي. جي واڳ وٺي هان ڏاگهن جي، جي واڳ وٺي هان ڏاگهن جي، ڇو ڪاڻ ڪڍي هان ڏيرن جي، او شال عقابن سان اٽڪان، او شال عقابن سان اٽڪان، مان واهر ٿي واهيرن جي، ٿي ويندي ساک سويرن جي، آ رات لڙي هو اچڻو آ، تون ڇوڙ نه پايل پيرن جي. مون مرڪي پنهنجو پاند ڏٺو، مون مرڪي پنهنجو پاند ڏٺو، رت آئي ڳاڙهن ويرن جي. ميهار ملڻ جي ويلا ميهار ملڻ جي ويلا ڪر ڳالهه گهڙن ۽ گهيرن جي ٿي ساري سنڌ ايازن اچي ٿي ساري سنڌ ايازن اچي ڇا ڇم ڇم آندئي ڇيرن جي هرک رين بسيرن جي ٿي ويندي ساک سويرن. واه سائين واه واه سائين واه واه سائين حسام سائين مهرباني توهان جا قرب. شيخ اياز جا ٻه ٽي غزل توهان ٻڌايا مهرباني.